دروت درہبات، من چونا ہستے دلایا، من کو ادا ہمیں اردو والوں کائیں، ما اردو والے کر باز رہا، ما چونا اردو وت جیڑاں، اردو برائی نہ کنگا آیاں۔ من کو ما اردو ات کو چیزے لکھاں، قاضی صاحب بارہ ہستے کائیں ہبر کناں نا، قاضی صاحب بارہ معلومات ہیں۔ گڑا ما سک ترستگوں چونا قاضی صاحب کرا کہ زندگی تہا ما یک جیڑتا کہ ولی بیتا، چہ فجر نماز یک رکعت میں تنا قاضی صاحب دیستا، دگہ ما ہچ مردم نہ دیستا۔ گڑا ہستے کہ ما ہمیں گپا جیڑا بلکہ ترسا واب کپا چارا ما اردو تقریر آیا، انچو قاضی صاحب کہ ڈائریکٹ منا زاد ہم شیر کنی شے جالا۔ من گڑا بس ہیں۔ پدا وای جان مرچی آیا ناگیا لوٹائیں تا۔ قاضی صاحب ہما مردم منی دلا کہ چوشیں شاعری ہے، چوشیں ادیبی، بلوچستان مئے نسل ء مارچ پیسر کہ یک زمانگے تہ قاضی صاحب آئیڈیلائز نہ کتا۔ قاضی صاحب را آئیڈیلائز کتا، قاضی صاحب ء انداز کاپی کنگ ء کوشش کنگ بوتگاں۔ قاضی صاحب ء رنگ ء شعر گوشتا۔ او قاضی صاحب ء بابت چے بگوشے؟ ہمیش انت کہ منا انگت تک ہما شپا کہ ہستے سہب سرا پاد کا منا کہ حال رسی، منا یقین نہ بوتا۔ من گوشتا بلکہ ہستے کہ افواہ یا چیزے یا قاضی صاحب ہستے ایک جاگہ وائس پدا شنگ بی کہ ہستے بارے کجام مردماں کہ ہستے کاراں کنگا ہیں۔ بس ہمشی او منی دلا قاضی صاحب زندگی سیلیبریٹ کنگ بی بی۔ او یک اے زندگی مستریں خوبصورت ایش انت کہ یک زندگی پیک ء سر بہ بی او آئی ء بعد استیں یک سفری بندات بہ دیما۔ ہما چو میر تقی میر ء گوشتگ کہ موت ایک ماندگی کا وقفہ ہے، یعنی آگے چلیں گے دم لے کر۔ او یک مردمے کہ پش کپتا، اے سرمایہ دار دورا، اے مجبوریانی دورا، اگا ورکنگ ڈے توکا اچو بلوچ شہر توکا اتکا نشتا، اگا قاضی واسطہ کہ پروگرام بوگائیں، پوسٹ بوگائیں، ہبر بوگائیں، شعر گوشگ بوگائیں، گڑا ایشی مطلب شے قاضی پش کپتا۔ قاضی صاحب جند شعر گپا ہلاس کنا کہ اے زندگی پہ مریداں وفائے جنگجاہے، اے زندگی پہ مریداں وفائے جنگجاہے، ہما کہ پشت کپنت واہگ ء پڑا اصل انت۔ لکھ منت۔